اسلام عليڪم حق موجود جي سنڌ اميد ته توهين سڀ خوش هوندا. مٿو وڏو ٿيڻ هڪڙي قسم جي بيماري آ مٿي سان گڏ جسم وڏو ٿيڻ ضروري آ دنيا ۾ ڏکي ۾ ڏکيو ڪم آ ڪري ڏيکارڻ سولي ۾ سولو ڪم اهو آ جيڪو توهان کي ٻڌايان ٿو ٻه ننڍڙا ٻار آ رات جو کيڏندي شام جو کيڏندي کيڏندي هڪڙي جهنگ ۾ هليا ويا ڇهه ستن سالن جي عمر جا ان مان هڪڙو ٻار کوهه ۾ ڪري پيو. ٻيو جيڪو ٻار هو جيڪو وڏو ستن سالن جو هو کوهه ۾ ڪري پيو ٻيو جيڪو ڇهن سالن جو ٻار هو اهو ٻاهر نڪتو هن ڳوليندي ڳوليندي اتان هڪڙي باٽلي ۽ رسو کڻي کوهه ۾ اڇلي ان ڇوڪري کي ڇڪي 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 ٻاهر ڪڍيو ان ڇوڪري کي جڏهن ٻاهر ڪڍيائين ته هنن کي هڪ ٻئي ۾ صلاح ڪئي ته گهر ڳالهه ڪنداسين ته پادر جهلينداسين پوء هن چيو ته هاڻي تون پسيل آهين پاڻيء ۾ ڳالهه ڪرڻي پوندي ٻئي گهر ويا. اتي ڳوٺ گهر وڃي پيء ۽ ماء کي ٻڌايائون ته هي کوهه ۾ ڪري پيو، مون هن کي هن انداز ۾ هيئن باٽلي سان رس اڇلي هن کي مان انهي کوهه مان ڪڍيو آ. ڪنهن به ان سڄي خاندان مان هنن ٻنهي ٻارن تي اعتماد نه ڪيو، ڇو جو عمر هن جي ڇهه سال. اندرون کوهه مان پائڻ کان وڏي ٻار کي ڇڪي ٻاهر ڪڍڻ واري ڳالهه تي هن تي اعتماد نه ڪيائون. انهي ڳوٺ ۾ هڪڙو پوڙهو ماڻهو هو جيڪو ڏاهو ماڻهو هو. انهي هن جي اها سڄي ڳالهه ٻڌڻ کان پوء چيو ته هي ڇوڪرو سچ ٿو چوي. هنن چيس ڪو دليل ڏي، ڪيئن سچ ٿو چوي؟ چيائين دليل هن جو اهو آهي ته جڏهن هن جو هي ڀاء يا دوست جيڪو کوهه ۾ ڪريو ان وقت هي ٻاهر اڪيلو هو. هن کي ڪير به هن ڪائنات ۾ ماڻهو چوڻ وارو نه هو ته هي ڪم تون نه ڪري سگهندين. خود پنهنجو پاڻ به اهو چوڻ وارو نه هوس. هن کي هر حال ۾ انهي ٻار جي لاء جيڪا به ڪوشش ڪرڻي اها هن ڪئي ۽ ڪري سگهيو. ڳالهه جو تت هي آ، جيسيتائين ٻئي کي ڏس ڏبا، ڪجهه به نه ٿيندو. جيسيتائين اهي ڏس ڪري ڏيکاربا، سڀ ڪجهه ٿيندو. مثال طور مون کي الائي ڪيترن نوجوانن صلاحون ڏنيون ته مسنگ پرسن جي معاملي تي ڳالهايو. ڳالهائي سگهجي ٿو، سوال آهي اسان جي سماج جو ڇو نٿو ڳالهائي سگهجي پر خود جيڪي ڏس ڏيندڙ آهن اهي ڇو نٿا ڳالهائن؟ تون هيئن ڪجانء ٻئي کي چئي ڇڏڻ تون ڇو نٿو ڪرين؟ انهي کي چئبو آهي دنيا جو سولي ۾ سولو ڪم ٻئي کي ڏس ڏيڻ. جيسيتائين هن ڪائنات جا ٻاهريان آواز اسان ۽ توهان جي دماغ تي آهن، ماڻهو اسان کي ڇا ٿا بڻائڻ چاهين، جيڪو به ماڻهو ان عمل تي هليو، انهي ڪم تي هليو، اهو زندگي ۾ ڪجهه نه ڪري سگهندو. جيسيتائين انهن سڀن آوازن کي هڪ پاسي ڦٽي ڪري، پنهنجو پاڻ جيڪو روڪڻ وارو آواز اٿس انهي کي به ڦٽي ڪري اڪيلو ان مقصد کي ڏسي آڏو جيڪڏهن هلي ٿو اهو زندگي ۾ گهڻو ڪجهه ڪري سگهي ٿو. زندگي اسان جي ۾ الائي ڪيترا اهڙا ماڻهو هوندا آهن جيڪي اهڙا اهڙا ڪم ڪندا آهن ڏسندي عجب لڳندو آهي تعجب لڳندو آهي ته هي اهڙو قسم جو ڪم ڪري ٿو وڃي ڪيئن ٿو ڪري. ريسلر، ڪرڪيٽر، ملهه يا پهلواڻ، ڊرائيور هزارن طريقن سان تان اسان جا ماڻهو آڏو ايڏا هوندا آهن جيڪي ڪم ڪندا آهن اهي اهڙي قسم جو ڪم ڪندا آهن اسان کي ڏسندي تعجب ٿيندو آهي پر خبر اٿو اهو جيڪو ڪم ڪندا آهن اهڙو جيڪو اسان کي ڏسندي تعجب ٿيندو آهي انهي جي پويون هنن جي محنت ۽ جدوجهد جي هڪڙي وڏي سڄي تاريخ هوندي آهي. ڌوني هيڏي وڏي ڪرڪيٽ ٿو کيڏي انهي جي پويون هن جي هڪڙي وڏي تاريخ ۽ هن جيڪا محنت ان تي جدوجهد ڪئي آهي. ائين جيڪڏهن ٻين آوازن کي ڇڏي، ڏس ڏيندڙن کي ڇڏي، ڇو جو ڏس سولو آهي نه سڀني کان، ٻئي کي اوا هي هيئن ڪجانء، ٻار ٻار کي به چئبو آهي اوا هي ته هيئن ڪري ڏجانء، نوڪر کي خاص ماڻهو ته اهڙا ماڻهو رکندا آهن جن کي ڏس ڏيڻ کان هيئن ڪجانء هيئن ڪجانء پوء هيئن ڪجانء، ڇو جو اهو سولي ۾ سولو ڪم آهي، ڏکي ۾ ڏکيو ڪم آهي ڪري ڏيکارڻو. توهان کي هزار ماڻهو هزارن طريقن سان ڏس ڏيندا چوندا ته هيئن ڪريو، توهان کي پاڻ کي ڇاهي ڪرڻو جيسيتائين اهو طئي نٿا ڪريو تيسيتائين زندگي ۾ ڪجهه نه ڪري سگهندؤ. حق موجود.